میرے شیرو، جیو، جیو۔ سدا سلامت ہووے۔ سارے کھلے کھلے دل نے یار۔ آئی، آئی، ایس ایس جی، سائی، سائی، ایس ایس جی، نعرے، نعرے، ایس۔ اپݨے پیارے دوست مخدوم منتظر مہدی صاحب، ایجوکیشن ڈپارٹمنٹ دے، ویلکم کریندے ہیں۔ نعرے، نعرے، نعرے۔ جیویں ساوݨ شاہ کاکا، جیویں، سلامتی ہووی۔ خیر ملک شہزاد کاغو صاحب، سلام زبردست۔ لالا طارق خان پٹھان بھی ویلکم، خیر ہو لالا خان طارق جی۔ اسد فاروق جٹ جی بھی خیر ہو۔ نعرے، نعرے، نعرے تکبیر۔ نعرے، نعرے، نعرے تکبیر۔ میں اپریشیٹ کریساں۔ کھلا، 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 کھلے، کھلے تھیوو یار۔ ممتاز خان کلاچی، جݙاں جلیا بخت شہیداں دا، تݙاں جنگل دے لوکیں دلی ٻیوکی سی کمزوریں نوں، لوکیں لڳ ڳئے، ساری زندگی۔ دریا کوئی جݙاں مک نہیں ویندے، سک ونڄن تاں وکھری ڳالھ اے۔ آپوں تیر شکاری ٹھیک کریندے، چک ونڄن تاں وکھری ڳالھ اے۔ شیر ݙردے نہیں حیا توں، جھک ونڄن تاں وکھری ڳالھ اے۔ لڄپال تاں توڑ نبھا ویندن، سک ونڄن تاں وکھری ڳالھ اے۔ جو کجھ سوچ ڳیو۔ جیو میرے شیرو، جیو، جیو۔ جام حیدر سمیجا، موسٹ welcome. جام حیدر سمیجا، ساݙا بھرا، موسٹ welcome. شکریہ ادا کریں جناب، ساݙی ٹیم من تو موسٹ welcome. Thank you brother مجاہد خان کھیڑا صاحب، اسٹوڈنٹ کونسل۔ اور اساں اپݨے پیارے ویر وقاص جٹ کوں ویلکم کریندے ہیں۔ جتنے بھی ہیں سارے محافظ، خدا انہیں کوں سلامت رکھے۔ اللہ پاک انہیں کوں ترقیاں ݙیوے۔ اللہ پاک جتنے بھی دل دا مراد ہے، اللہ پاک انہیں دلاں پورا کرے۔ اساں اپݨے تمام دوستاں دا، ساݙے فیمیل یا میل جتنے بھی دوست ساݙے کونسل دے فنکشن اتے تشریف گھن آئے، انہاں دا دل دی اتھاہ گہرائیاں توں۔ جیو انس خان جیو۔ آخری دم تک شکر گزار ہیں۔ بابے صاحب دا بھائی، جیڑھا احسان ساݙے اتے لایا سی، لاہݨ دے قابل ہی نہیں۔ ملک شہزاد شیر، ڈیرہ غازی دی مہربانی۔ ݙیساں۔ کیویں چھوڑ کے پھاسی اوئے تیکوں ایہو تاں ݙیساں۔ کیویں چھوڑ کے پھاسی تیری شاہ روہی دا واسی، او تیری شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ بس، سارے دی مہربانی۔ ہک سال دی۔ شاہ زمان دے نال جتنے وی اوندے کلاس فیلو ہن، اوندے شکر گزار ہن۔ اسد خان مظفر گڑھ چوں آئے، بار بار فرمائش کرنا کہ اے لائیو چلدا۔ تے جھمر صحیح صحیح کھلے کھلے کر کے مارو سارے بھرا۔ کھلے تھی ونڄو، شیرا خان کھلے تھی ونڄو۔ اوئے اساں بھل ڳئے ہاسے شاہ نواز بھائی دا۔ تاں قیامت شکر گزار ہے۔ چیئرمین صاحب دا بھائی، پروفیسر خالد صاحب دا بھائی۔ میݙی صدیاں دی پہچان ہو، ساݙا عشق سرائیکستان۔ مریم شیخ، اللہ ارادے شکر گزار ہے اساں۔ مریم چوہدری صاحب، سوری، ناں غلط آ ڳئے، معذرت خواہ، ساکوں پتہ کائنا۔ جھوک ٹی وی دا لائیو چلدا پئے۔ اساں بھل ڳئے ہاسے ڈی وی ایم ڈیپارٹ دی ساݙی شان۔ ایاز صاحب دی وی شکر گزار ہے۔ مزمل لشیاری صاحب دی شکر گزار ہے، وسیم بھائی دی وی۔ کاشو ملک دی وی شکر گزار ہے۔ وسیم کھوکھر دے وی شکر گزار ہے۔ عائشہ شیخ بی بی دے وی شکر گزار ہے آپاں۔ ول وی آخری دفعہ جتنے سیکورٹی گارڈ میݙے وݙے بھرا کھڑے ہن، سارے محافظ کھڑے ہن، دلوں میݙی عزت کریندے ہن۔ کھیڑا صاحب، چاچا جان، اساں لالا لالا کر کے انہیں کوں سݙیندے ہیں۔ جیڑھے مارکا صفے دے تلے کھلے ٻیٹھے ہن، انہیں دے وی شکر گزار ہیں اساں۔ خدا سلامت رکھے سارے محافظ کوں۔ جیو میݙے شیرو۔ رکھساں میں رکھوالی۔ خیر تھی ڳئی تہاݙی۔ میݙا سوہݨا والی، ایندی رکھساں میں رکھوالی، ایندی رکھساں میں رکھوالی۔ میݙا قیمتی کوہ سلیمان ہو، ساݙا عشق سرائیکستان، ساݙا عشق سرائیکستان ہو، ساݙا عشق سرائیکستان ہو۔ آخر تے ساݙا کھوسہ، اے تے کائنا، اوندے وی شکر گزار ہیں بلال خان کھوسے دے۔ جیو سردار بلال خان کھوسہ، زاہد خان دے وی شکر گزار ہیں۔ خیر بلوچ خان دے وی شکر گزار ہیں۔ ایندے اتوں جندڑی گھولاں۔ جیڑھی ٻولی ٻولاں، خیر، خیر۔ توں جندڑی گھولاں۔ جیو میݙے شیرو، جیو، جیو۔ توں جندڑی گھولاں۔ حیا علوی دا اڳلا سال ہوسی زندگی دا۔ سائیں غلام۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں، بھاویں ݙیوݨی پئی اپݨی جان۔ چیئرمین صاحب دے بہت مشکور ہیں سائیں۔ پی ڈبلیو۔ یار دے انصر دستی صاحب دا شکر گزار ہیں۔ جان گھنسوں۔ ڈیرہ بگٹی تے لندن دا مقام دیکھیا۔ سرائیکستان گھنسوں۔ میرے شیرو، جیو، جیو۔ ملک شہزاد صاحب، عقیل صاحب۔ ساݙے پڑھ لکھ کے نینگر جھولے ویچن، ہݨ ول ایں منجھ دا مال گھنسوں، اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ بھاویں ݙیوݨی پئی اپݨی جان گھنسوں۔ نعرۂ ترقی۔ سیکورٹی والے سویر تے ہے، جیں سارے کٹھے تعاون کیتے، انہاں دے وی شکر گزار ہیں۔ جتنے وی سرائیکی اسٹوڈنٹ کونسل اچ آئے نئے ممبر، انہیں کوں اساں welcome آہدے ہیں۔ چیئرمین دی طرفوں ول آہدے پئے، کہیں دے دل راضی تھئی ہووے، معذرت خواہ ہیں۔ اڳلے سال زندگی وفا کہیں ہک ولا سرائیکی جھمر دے ولا سرائیکی دی پڑ تے۔ میرا ٹائم مک ڳئے۔